ہک نظم ہے، کجھ عرصہ پہلے دی لکھی ہوئی۔ ایندا عنوان ہے مستقبل دے ٻالیں نال ڳالھ۔ آزاد تے ایویں ہک ملی جلی، ملا جلا جیہا ہک تجربہ ہے جو جدید دنیا دے ساݙے ٻالو، اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ جدید دنیا دے ساݙے ٻالو، اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ اساݙیاں ڳالھیں غلامیں والیاں، اساݙی منطق اڄاڑ ذہنیں دی پیداوار ہے۔ اساݙیاں سوچاں ادھاریاں سوچاں، آواریاں سوچاں۔ جݙاں وی سوچݨ دا وقت آوے تاں خود سچیجو، اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ جدید دنیا دے ساݙے ٻالو، اساݙا حاکم تے اوندے حربے، اساݙا ملا تے اوندی نیت، اساݙا لیڈر تے اوندے دھوکے، انہاں دیاں قسماں تے وعدے دڑکے بھکا تے کندھی دے وچ مریجو۔ اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ جدید دنیا دے ساݙے لوکو، اساݙے پیریں دے پھوکے پھاکے، اساݙے واعظ دیاں کوڑیاں ڳالھیں، اساݙے تاجر دے کھوٹے وٹے، حساب ساݙے دیاں بندیاں کھاتے، اساݙیاں لکھتاں، نویاں پراݨیاں سبھو کتاباں تے اپݨا گھڑتو خدا اساݙا۔ اساکوں کہیں شے نی توڑ چاڑھیا، تساں خود اپݨا خدا ڳولیجو۔ اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ جدید دنیا دے ساݙے ٻالو۔ اور آخری حصہ ایں نظم دا، اساݙے افکار خواب ساݙے، ہمیش رہ ڳئن عذاب ساݙے۔ اساݙیاں تھتھاں تے ڈھنگ اساݙے، اے ہیراں رانجھے تے جھنگ اساݙے۔ تنبورے چپڑیاں تے چنگ اساݙے، دفن کریجو چا سنگ اساݙے۔ جہان اپݨا ٻیا وسیجو تے رڄ ہنڈیجو۔ جدید دنیا دے ساݙے ٻالو، اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔